والله يدعو إلى دار السلام والله يدعو إلى دار السلام. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين وبعد. فاستعذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أصول في التفسير للشيخ العلامة محمد بن صالح العثيمين رحمه الله تعالى. أمي مختصر رسالة دارت شيخ جيري وأشوف رسالة مجلن المشتهرون بالتفسير من الصحابة. صحابة اندر يمزن تفسير كي حوال مشهور چه تمن اندر پريو اسي سيدنا علي بن ابي طالب رضي الله تعالى عنه. امچه تين صحابين هون جدمت اتندر مختصر تعارف تا امني من چوان دا ام صحابي سيدنا عبدالله ابن مسعود رضي الله تعالى عنه. بشان پتن سيدنا عبدالله ابن عباس رضي الله عنهما. ان شاء الله يمن تشويني متلي كاروسكا اذا مصنف ان شو مختصر تعارض دتمن مصنف كان بيان هو عبد الله ابن مسعود ابن غافل الخزلي شمس بورناو عبد الله بن مسعود بن غافل الخزلي وامه ام عبد امس ماج كوس ناو ام عبد يعني عبد السلام موج كان ينسب إليها أحيانا إيش مزمز أكون إمام منصوب كرنا يعني أميشو مزمز إمام وانا أمي عبد أميشو مزمز وانا أمي عبد بان كنجي لك تاس فوت نوتس من تيوشو كي عزي يكا إيش ما يشكون إمام منصوب كرنا على كي بچا إمام مالس كون منصوب كرنا كي ما يشكون مالس كون مگر يكا إيش ما يشكون منصوب كرنا تيكا إيش بان كي منا مسيني پاسي وذلك تجازي لأن أباه مات في جاهليته أمسون باب صوب أوز غزريوم زمانة جاهلية صندر وأدركت أمه الإسلام أهج ما جلب إسلام زمان فأسلمت تم كر باتسو كبول لهذا الشيء ما تبغي من سوكي بس كن كاره ما جكون أمي أبد كي راوسيد هذه سمعت شامت اللفظ وكان من السابقين الاولين في الاسلام ايش كانوا اندر عبد الله بن مسعود تيمو اندر ايمو غد ان اسلام ها سابقون الاولون من المهاجرين القران في الايه نعم وهاجر هجرتين انت كيف هجرت كلمه مطلب مدينه گیا اك هجرت كنز تركي پڑھ کریم ز نعم گڈنی کی اس هجرت حبشه اور دیم هجرت اس مدینہ وشهد بدر وشهد بدرا بشي كاتم نوس مشامل غزوه بدر نوس وما بعدها من المشاهد اور پس کوئی نہیں یوزن ام پتن غزوه گو جنگ بدر پات تمن سانی جنگ اندر غزوان اندر کچھ اس متن سيدنا عبد الله ابن مسعود رضي الله تعالى عنه تلقى من النبي صلى الله عليه وسلم بضعا وسبعين سورة من القرآن تلقى يتلقى ها رتو براهي راست مباشرة أمك النبي عليه الصلاة والسلام نش كويت أردت ميت ستة وبيضة وبيضة شو تي باي عربي اسمه جيكسن تري بيت نون تاي جاي ترو ستة جاي ترو ستة پانس ستة شو ستة up to 79 يي سورة مباركة شيء مباشرة ديريكت ريت ميت كم نش باي مرسوب عليه الصلاة والسلام يمان شو تشودي يمان شو مال بغواست ديريكت باي مرسوب عليه الصلاة والسلام أو دلائل مسعود أني ميت وقال الله النبي صلى الله عليه وسلم أمس متعلق يوم باي مرسوب في أول الإسلام يمسد الإسلام كر قبول إنك لغلام معلم إيش سبعة يسخا يا هو بيج معلم من جم إيمان يوتر لا قد بيج أوز ها تا أمي مطالب كون بيج مرسى بوكي إيش هشنا أنا من بيج هش البيج كوش البيج وقال أربعة فرما بيج مرسى بوكي مطالب من أحب أن يقرأ القرآن غدا كما أنزل اگر تہ مو چھ یژان کانٛہہ تِتھے پٲٹھۍ قرآن پرُن یِتھ پٲٹھۍ سُہ تَرو تازٕ ووٚتھ مُراد یِتھ پٲٹھۍ سُہ نازِل گوٚو تیٚلہِ فَلْ یَقْرَأْهُ عَلٰی قِرَاءَتِ اِبْنِ اُمِّ عَبْدٍ
تیل پرین سو سوئی قراءت یت قراءت اس پٹ چو تلاوت کرن سیدنا عبداللہ ابن مسعود رضی اللہ عنہ اتمز ائی کنی یت امسن امی اسنا ہیر کنی شوا ماج کو منسوب کر نعم وفي صحيح البخاري امام بخاري رحمه الله ان ابن مسعود سيدنا عبد الله ابن مسعود رضي الله تعالى عنه قال فرمان پان يعني عبد الله ابن مسعود نا پنی ذات اس متعلق لقد علم اصحاب رسول الله بتحقیق چھ زانان نبی سن صاحب مراد صحابہ رضی اللہ عنہم اجمعین تم کے چھ زانان انی من اعلمهم بکتاب اللہ اعلمهم اعل کشی انی من اعلمهم یا چھ اعلمهم قریبا چھ اعلمهم بکتاب اللہ نعم کی اصحاب رسول چھ زانان بچھس اللہ تعالیٰ سندی کتاب من ساری کھت زیادہ زانان یعنی صحابن تہ اس اعتراف سیدنا عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ چھ اللہ تعالیٰ سندی کتاب من ساری کھت زیادہ زانان وقال بے فرما پانے پنی ذاتس متعلق واللہ اللہ تعالیٰ سن قسم الذی لا الہ غیرہ یس بغیر نہ بے کا معبود چھ برحق معبود چھ کہیں ما انزلت سورة من کتاب اللہ چھن کا سو سور یس یت کتاب اندر آو نازل کرنا اس قرآن اس اندر الا وانا اعلم این نزلت سوائے کہ مش پتہ سو کتن گو نازل مش مقام تہ پتہ کتن گو نازل ولا انزلت آیت چھن کا تس آیت من کتاب اللہ رب سن یت کتاب اندر الا وانا اعلم فی من انزلت یہ چھن پتہ کہ کت بارس مز وی نازل ولو اعلم احدا اعلم مني اگر میں پتہ لگ میانی کھوت چھ قرآن مجید زیادہ زانن وول کا بہ کتاب اللہ یعنی رب سنز کتاب تب لوگہ الابل بنی مہا تکن پن اونٹ لارا کپ تو اگر میون اونٹ تور پکے یعنی اگر ممکن آ بہ واتا تمہ نش کم گرز موجود تاکہ بہ وچ ہا میانی کھوت یعنی وچنے یوت کہ بہ گہ تمہ نش مجید حاصل مگر امس پتہ کہ یہ چھ ساری کھوت زیادہ زانن وول ات بارس مز وكان ممن خدم نبيا ايش كمان اندر يم خادمين رسول الله صلى الله عليه وسلم جايش سيدنا انس سيدنا ابو هريره ها اذا برشي يم اندر سيدنا عبد الله ابن يمش خصوصي طور كره خدمت پیغمبر صلى الله عليه وسلم فكان صاحبنا علي ايش سو صاحب ام سو ذمہ داری نبي عليه الصلاه والسلام سن علي مبارک تو وتهوري ام سو ابو ابو انتظام يم سيد وضو كره پیغمبر صلى الله عليه وسلم وبسادی شاند گون واد کیا شاید تمہیں زن تکی وغیرہ یہ زمین ذمہ داری حتی قال ابو موسیٰ الاشعری یہ تو تائم کہ سیدنا ابو موسیٰ اشعری چھو ام سنید بارس میں زنان کم سنید بارس میں عبداللہ بن مسعود سنید بارس میں کیا ونان قدمت انا و اخی من الیمن اشی آئی کئی پیٹ پتہ میون بوئی کئی پیٹ آئی یمن پیٹ حجاز آئی چھو مدینہ آئی پا مقصنا ہینا اس ٹھوری کے سسٹائی مسائدیس ما نرى الا ان عبد الله ابن مسعود رجل من اهل بيت النبي اسگو گوندت شاہ کی ایشو نبی علیہ الصلوۃ والسلام سے کم ہوس اهل بیت اهل بیت مطلب کم گئی خاندان ابن تائم مسعود سن خاندان ہوس ہا تیمو اندر یعنی کر کے بوسو اندر کر کے عیال اندر پتریو اندر ہا پتر بوے وغیرہ لما نرى من دخوله ودخول امه على النبي تے کیا جی یوت اوسی یمان گسا پائے مسعود نبی ایم سن والدہ أمس موج أي باشو كي إيشو شاهد كما أندر أهل بيت أندر أي كي تور فكري قوية تك خدمة سيدنا عبد الله بن مسعود رضي الله تعالى عنه ومن أجل ملازمة النبي يس أمس دي كم تروزون نبي عليه الصلاة والسلام سي سيد سيد روزون بايك مرسل بسيد تأثر به و بحديه أمس بيتوز أم چيزوك شو ضروري إن فلانوز قصة أمي خاندار يشو مراد يه چيز كي یہ باسان علی بیت من تک یوت اثر اس نبی علیہ الصلوۃ والسلام سے خاندان کے مسپٹ عبداللہ ابن مسعود اس پہ حتا قال فيه حذیفہ سیدنا حذیفہ ابن یمان رضی اللہ تعالی عنہ کرم بیان امس متعلق ما اعرف احدا بزانن کان اکا اقرب حديا وصمتا ودلا بالنبي یوس نبی علیہ الصلوۃ والسلام سے چال ڈالس پکنس وتنس کلام کرنس ہوا ہے یعنی مہتا یہ سے کاپی ہش ہا نبی علیہ الصلوۃ والسلام سن چال نبی علیہ الصلوۃ والسلام سن ڈال تم سن کت کرن طریقہ یہ سوری بل اتم کمس من عبداللہ ابن مسعود من ابن ام عبداللہ
أمس أمي عبد البكر كوش بعثه عمر بن الخطاب إلى الكوفة يسوع سيدنا فاروق أعظم كوت كوفة كيف ليعلمهم أمور دينهم تاكي تمن هشني تاتي دينك معاملات يعني عقيدة معاملات عبادات وغيرها يدي تاك تعليم وبعث عمارا أميرا أربعة سيدنا عمار أمير كان مكرر ها وقال إنهما من نجبا من أصحاب محمد فاقتدوا بهما يعني يمز سوجن كيف سيدنا فاروق اعظم كوس كوس آك عبد الله بن مسعود بن كوس عمار سن شيخ بايش هنا ما مشهور تي يم سوجن أمير فرموك يم سوجن النبي عليه الصلاة والسلام سن نجبا اور يم هيز كيتو تي اقتداء ثم أمره عثمان على كوفة أي پتن بنوي أمير كي سيدنا عثمان كوفة يعني أتوك والي أتوك حكمران ثم عزله تم بتيا كرو معزول كاجي وامره برجوع الى المدينه امسا حكم دين تي واپس كوت مدينه سيدنا عثمان سيدنا عثمان فتوى في فيها سنه اثنتين وثلاثين يغزرم كان سنه اسمه دهوت دهوت سنه اسمه ودفن بالبقي اور يا كتي دفن كارنا مزاري بقي اسمه وهو ابن بيز ان وسبعين سنه يو ايمجن كوتا بيز ان وسبعين ست خد جاد سات کو جاتی ہے تر سادہ چاہے تر سادہ پانچ آشو نا انہی بیز آکا پیٹ لگا ترے پیٹ نا ہونتا ہے چاہے تر سادہ تر سادہ پانچ سادہ دیا کنچی تنتا ہے نوسی یہ اسے میز عمر مبارک ام پچھو عبداللہ ابن عباس رضی اللہ عنہما یہ کامو آندا آل مشتہرون من الصحابہ پی تفسیر یعنی تفسیر اس اندر یمزن مشہور صحابہ ہوا ابن عمی رسول اللہ یہ نبی علیہ السلام پتر بوئی ولد قبل الحجرة بثلاث سنين یزاو حجرت برونٹ کس وری تر بوئی گوئی ہم ساتھ نبی علیہ السلام تشریف نیو ایم دنیا یہ کس بوروس کہتے ترے کس وری چودہی بوروس چودہی بوروس لازم النبی صلی اللہ علیہ وسلم لأنه ابن امی ایم تکور پانو پان کمی سید ام تو چمکت ام تو پان پان سوری نبی علیہ السلام سیدین یعنی یہ مجلس اندر وطان بیوان ام ستا جی ہوئی رات دن کا یتیج بنا جینا بہو یا بیستر سو جی ہوئی پائی مصبہ سید تی کیا جی یہ پائی مصبہ چاپ ہوئی پیتر بوئی دی وخالتہو میمون تحت نبی اور بے یوسن ام سیز خالا او سیدہ میمون سو پائی مصبہ سید گروہ جی رضی اللہ عنہ ودمہو نبی صلی اللہ علیہ وسلم الہ صدری یرور پائک مرسوبہ پانی سینے مبارک سے وقال اور ایم پر دعا کیا ہونا اللہم علمہ الحکمت اے رب امیس کے ہشنا حکمت اے کسا مجھے وفی روایہ الکتاب اور بیگیس روایت اس مجھے ہمت اللہم علمہ رب امیس ہشنا یہ کتاب الکتاب مراد کی اشاء علی پلام اشاء علی پلام جنس کین علی پلام احد اشاء علی پلام احد یعنی اشاء الکتاب مراد قرآن جنس مجھے انسان ہے وقال له حين وضع له وضوءه وجو كاش گسن اعراب اسید اگر چونو وضو تلگو وضو یت چونو استلاح اگر منو وضو تلگو اپ یم سات ام سات ذمہ داری پای مسمس کیا سم یچنا خادی من مو یو سما وضو خطر اپ طہارہ خطر اپ ایک ساتن تھوی میتے پڑ یلی می خدمت کر پای مسب کے من گن خطر اللهم فقهه في الدين رب امس کر دینوک فهمتا اور فقہ گہرائی پھک گئی دانائی پھک گو سوچ بوجھ یعنی تحس تائی بات فکان بی حاضر دعا المبارک ایچی یو ہے مبارک دعا حبر الامتی یہ کیا بانیو حبر الامت حبر الامت کیا گو بڑ علم بڑ بار علم ان کے نسی ہے بڑ علم بڑے علماء وندر بڑ علم اس این وقت پی نشر تفسیر والفق اور ہم سن خصوصی یزن پھیلڈ ہو سو کیا ہو سو تفسیر اور کیا فقہ سے متعلق کر پائے مصبت دعا اور تفسیر ستی اسے میں زیادہ شکر ہین وفقہ اللہ تعالی للحرس علی العلم اللہ تعالی دیتا ہمیں توفیق کو کن یہ بنیو علم خیریس تیشی یہ پتا کہ سوا کشن شاید انہوں مسنی پن کے یہ اس کسان صحابت رضی اللہ عنہ من نشن پرنیوز پتا اسی بھی ہمیں براند اس پیٹ کشی پڑے ہمیں براند صحابی اسے سان قیل اللہ قرار یہ دیسے بیدار اس پت گسا پتا نیارا نیابر ایسے اس کے میں سوچان کریک اس طرح نبی علیہ السلام سے دی پیتری بائی ملن جا اسی ماں تو ہے نشان ہم کیا مانتا العلم یو اتا والم
یہ آیت ہے یہ سون سنہری حروف میں لکھنے کے قابل علمس نش یہ علم گھر آج ٹیوشن گھر آج ماسٹر گھر تہذی تک زیادہ دنس تم گو زیادہ علم یوتا ولم یت علمس نش علم حتہ کہ پتہ ونان پانے دپان خاک اتس وتھان یہ گرم سی کتا چھ پائی پتہ دوپہر گرم مے سانی سسی جسم مبارکس مگر بہت بھائی کرو علم کس یت من برداشت یہ طالب علم خطر زبردست اگر یہ پہ عمل کر تو علم کس بارس اندر محنت کر مشقت کر تیل گا حاصل رات و رات بن عالم امام شافعی کیا ونان رحمہ اللہ یا اخی لن تنال العلم الا بستہ شیو چیزو بغیر گھن علم حاصل سو اون بے اوکا تفصیل ہے بہ کر ارن کریم امچ تفصیل بیان کیا کیا نمبر نمبر کیا زکاء و حرص و اجتہاد گئی ترے و طول بل گت و ارشاد الاستاد و طول الزرع شی چیز اکھ گھس انسان انٹیلیجنٹ یہ گھس پان دان یہ کر زبردست خدمت تیل دینس نمبر زن امہ پتہ گھس یہ حریص یہ گھس آن امس گھس بس مجھ کم تم چیز کمی تڑپ گھس امس اندر آن علم حاصل کر وشت پہ محنت آ گو یہ دپان ات زبردست لاگس کلاس ہے کلاس پڑھو دروس کرو اٹینڈ یہ پہ کرو ہمے کرو زبردست یہ روزان تصر اس یہ صرف محض تمنا ستن علم گوت حاصل تمنا سی سی گھس آن محنت یہ پتہ کم تھوان پہ طالب علم گھن تم چی نوان پہ اتنی اس تم کت گئی لہٰذا یہ تمنا تو پیشن تو تین یہ چیز تہ لازمی کہ محنت تہ کرو تمہ پتہ گو مال طالب علم دیا سورے مگر مال دی ہاں یہ مال گھس اورے مل سکالرشپ وہ سکالرشپ تہ دان اچھا بیے گو ارشاد الاستاد استاد سن رحمت محض کتاب پہ علم حاصل کرو یہ خطرناک مسئلہ اگر تھی شیخ صالح فوزان سن پڑھو نا حفظہ اللہ یہ زن تم یہ کتاب و توحید شرح کورمت تم پڑھو تف مجھ تم زبردست تنبیہ کورمت تم خطر کتابوں پہ علم کر حاصل کتاب یہ سیکنڈری سورس مگر پرائمری سورس استاد دی چے ٹریک استاد دی چے پاتھ استاد ہائی چے سٹریٹجی کتاب ہاؤنی یہ چیز لہٰذا اس زان یہ تلمس نا کر علم پتہ وچھو تم محدثین ہن کم تم کت پہ علم طریقہ علم الحدیث یا اصول حدیث پتہ وچھو محدثین کت پہ علم ٹرانسمیشن کران کمی آئی اس کتس آسان درسس اندر اور ونکینس تہ یہ سلسلہ چلان یہ ٹریڈیشنل سسٹم چھنا یہ زبردست افادیت قابل ٹھیک چھ کتاب پہ تلو فائدہ مگر استاد سن رہبری استاد سن رہنمائی چھ لازمی ورنہ انسان تک سہ قدم ام سات بظاہر باسان بہ صحیح اتھ مز کیا پرابلم یہ علمی قدم مگر حقیقت آئے سہ جذبات پہ مبنی امس آج نا امک آؤٹ کمز پتہ استاد کر امس رہبری اتین کن ات نتائج نم نیا کیا امس مجھے تیوتہ تجربہ استادن یہ سوری فیلڈ وچمت علما یہ فیلڈ وچمت اس جذبات مز تذہذ کیا جذبات خون گرم جذبات انتھوسزم جوش ول ول مگر استاد ات جوشس تھوراوان یہ ضروری استاد سن رہنمائی سے پلس رات و رات بنہ کھانا عالم ات کیا ضرورت و طول ات وقت دن پہ وچو کہ یم سات سلفن ہند اقوال پڑھان کم کوتاہ وقت دتمت تب عقل گزان بکر ابو زیاد سن پڑھی حلیت طالب العلم یہ بہت دپان علیکم بالواجب تب پہ لازم یہ رسالہ پڑھن اگر شرح تہ پڑھو نور العلیٰ نور اس ابن حسین رحمۃ اللہ تک شرح لکھمت مگر کم سے کم رسالہ پڑھو حلیت طالب العلم پہ تک یم علم قدر فکر کہ سانو سلفو کت پہ علم کورمت حاصل اور تم کت پہ علم آداب بیچن یم زن محدثین کرام تن تھی لبھو پریت کن حدیثی کتاب اندر تب آ اداب طالب علم یہ چپٹر تم ٹھن طالب علم توتان درس دانے کھانا حدیث ہچنان گوڈنک درس اس اداب طالب علم گڈ ہچ طالب علم علم آداب امس گھن گو پتہ لگن مے بہ کرنے آؤس ورما یہ جذبات مے مبنی کیسن دہن تو پہ گئی غلبی لہٰذا امام شافعی رحمہ اللہ سند یہ قول یہ سنیرے حروف لکھن تہ تو یہ زندگی من اپن تہ پلس اس عبداللہ ابن عباس ووں العلم یوتا ولم یاتی تو علمس نش یہ علم کنسے گھر کہین تو امہ خطر محنت کریں اچھا امہ پتہ ونان مصنف اسہ ول جد فی طلبہ پتہ اہم محنت یہ حاصل کرنس من
وصبر على تلقيه وبذله بي انس جدو جهاد اسمه جي صبر وچو هان تما گي گسن علم حاصل شاید چمنا ابو حاتم الرازي جمن چتي مي وانا کنا ا يشو ونن بي کا دبا پشوس ترهن وين شو مت کو ني يتا آرام دي يتا تن بسوس سان تلكين تا تن تا دكي نشان تا بري پدوس بشون آرام بي سترس مون چون مت حاصل اچ محنت اچ بازو اچ جهود ام کتو شين يارو الحمدللہ آج چھ سوری سرمت یہ تم شیخ البانی سنی تھی رحمہ اللہ اخ سند ٹھانڈ خطر کرتا کتاب پیوان جامع آزارت من یا باقی جامعات من تمس کتا کتاب پیوان ٹھانڈنی آج مکتب شاملہ تھی صرف کلکی یز کر چین نیان ساری بروٹ کن یل اس کس دورس من اخ طالب علم کرنا شرع علم حاصل تیل اہد خطر بدقسمتی یوتا سہولیت یہ آسانی پتہ کرنی علم حاصل بدقسمتی مگر وچان اکثر سن طلاب کت گھن سانہِ نوجوان کوٚت چھِ گژھان تہٕ لِہٰذا چھِ یہِ بَڑٕ لَمحے فِکرِ اَسہِ پَزِ سونٛچُن اَتھ بارَس منٛز فنا لبی ذالی کا مکانن عالین تیٚلے کوٚر أمۍ اکھ اعلیٰ مقام حٲصِل کر علم اور بیٚیہِ چھُ عبداللہ بن عباس سُنٛدُے شاید چھُ بیٛاکھ قول کہِ علی ابن ابی طالب سُنٛد چھُ قول ضِمن شاید علی ابن ابی طالب رضی اللہ تعالیٰ سُنٛد قول علمس تہٕ دولتس مُتعلق یُس یہِ دولت چھُ اتھ چھِ پیٚوان رٲچھ کرٕنۍ مگر علمس چھنہٕ علم چھِ رٲچھ کران أمِس چھنہٕ رٲچھ پیٚوان کرٕنۍ حتی کان امیر المؤمنین تُہۍ وٕچھِو اَمہِ علمہٕ کہِ باعث کوٗتاہ عزت مقام سٹیٹس مِلیو أمِس سیدنا فاروق اعظم یُس اوس رضی اللہ تعالیٰ ید اوہ علامہ مجالس یہِ کوٗتاہ آسہِ ہا یہِ اوس بَچے وٕنۍ لۄکُٹ یہِ اوس اَنان أمِس پنٛنہِ مسجِد منٛز پَتہٕ اوس أمۍسٕے پِرٛژھان فتوا گوٚو لِہٰذا چھُ یہِ تہِ چھِ اَسہِ اکھ ٹٔرٕم ییٚمہِ ساتہٕ تُہۍ اِنشاء اللہ ڈیٖپلی گٔژھِو نا اسماء الرجال کٮ۪ن کِتابن منٛز تَتہِ چھِ اکھ ٹٔرٕم رِوایت الاقابر انِل اساگر بَڑیو چھِ لۄکٹہِ نِش یہِ رِوایت کٔرمٕژ منٛز چھِ لۄکٕٹۍ درٛامٕتۍ تیٖتۍ بٔڑۍ ٲسۍ نہٕ تیٖتۍ تیُتھ چھُ معاملہٕ اچھا ییٚتٮ۪ن چھُ معاملہٕ یِہوے اَتہِ چھِ بٔڑۍ بٔڑۍ صحابہ بِہِتھ مگر کٔمِس چھُ مسلہٕ پرٛژھان عبداللہ ابن عباس یہِ کیٛاہ أکِس علم کِس بُنیادَس پٮ۪ٹھ فہم کِس بُنیادَس پٮ۪ٹھ فِک کِس بُنیادَس پٮ۪ٹھ وۄنۍ یا کھوٚت بہِ کولی أہنٛدٕے کولہٕ چھِ رَٹان گۄڈٕ ٲسۍ ترٛاوان مسلہٕ مجلِس منٛز صحابہ دِ راے سٲری مُجتہِدیٖن پَتہٕ ٲسۍ لاسٹَس کٔمۍ سُنٛد فٲصلہٕ مانان عبداللہ ابن عباس مگر ہٮ۪نٛگ تہٕ منٛگنہٕ بوٗزِو وۄنۍ کیٛاہ چھِ فقال المهاجرون يل مهاجرون يوشنا يمو قرارس الله تدعو ابنا انا ثاني نيچن كاسي يپر دعوت كما تدعو ابن عباس يپر دعوت شمن دن كيمس يعني جس عزت مقام سٹاتس ريفرنس كيمس عبد الله ابن عباس اس يكاي نسان اولاد فقال له سيدنا فاروق اعظم دتو جواب زاكم فتالكو تشي بس ايش الله قدك بچا يشو يوس اك بالغ است مو علم ايت بار بالغ اشتاد كوت لہو لِسان سعود أمِس چھِ تِژھ زبان رۄبَن دِژمٕژ ییٚتٮ۪ن أمِس کَنفیوٗجَن چھُ یہِ چھُ تَتھ پٮ۪ٹھ سوال کَران یعنی فضوٗل نہٕ کینٛہہ سوال مُراد چھِ ییٚتٮ۪ن وَژھِ اِنسانَس سوال ضروٗری سوال تِم چھِ أمِس وۄنۍ قلبُن عقوٗل بیٚیہِ چھِ أمِس سُہ دِل یُس سَمجھَن وول دِل چھُ گٔے أمِس یِم ترٛےٚ صِفت آسَن تٔمِس چھِ علمُک گَوہر میلان سُم مہ دَہم ذات یومِن وۄنۍ چھُ أمِس یہِ ہاوُن سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ منٛز کہِ عبداللہ ابن عباس سٕنٛز علمی وُسعت کۭژاہ چھِ أمۍ دِژ اَکہِ دۄہ دعوت یِمن آیہِ سٲری فد خلہُ معہم ییٚلہِ آیہِ نہ لِیُری یہُم مِن ہُم آرہا آز وٕچھو وۄنۍ کیاہ گژھِ ییٚلہِ وۄنۍ سٲری آیہِ فقالہ عمر أمۍ ووٚن یِمن ترٛووُن مسلہ ما تقولوا فی قول اللہ تعالی تُہۍ کیاہ وَنان اللہ تعالیٰ سٕنٛدِ یَتھ فرمانَس مُتعلق اِذا جاء نصر اللہ والفتح حتی ختم سورہ یوٗت کال سیدنا فاروق اعظم یہِ سورُے سورہ کوٚر تِلاوت تَتھ اَتھ سوٗرَس مُتعلق کٔرِو تفصیٖل مےٚ ووٚن یہِ سوٗرَس منٛز کیاہ چھُ فقال بعضهم کینٛژھو ووٚن امرنا ان نحمد اللہ ونستغفره اَتھ منٛز چھُ اَسہِ حُکُم آمُت دِنہٕ اَسہِ پَزِ اللہ تعالیٰ سٕنٛدِ یاد حمد کَرُن بیٚیہِ پَزِ تٔمِس یعنی أسۍ کَرو اللہ تعالیٰ سُنٛد حمد بیان بیٚیہِ کیاہ استغفار پَنٕنٮ۪ن گۄناہن اِذا فُتِحَ علینا ییٚلہِ اَسہِ پٮ۪ٹھ فتح آو ییٚلہِ أسۍ فتح مکہ گوٚو وسا کیاہ تبازُم کیاہ کیاہ روٗدۍ خاموش فقال عمر لابن عباس سیدنا فاروق اعظمن پرُژھ کٔمِس عبداللہ ابن عباس رضی اللہ عنہ مجمعین اکذالک تقول تُہۍ تہِ چھِو یی وَنان اَتھ سورَس منٛز چھُ اللہ تعالیٰ سُنٛد اَسہِ حمد بیان کَرٕنۍ بیٚیہِ چھِ استغفار کَرُن تِکیٛازِ فتح میلیو قال اللہ ایوَن نہ بہٕ چھُس نہٕ یہِ وَنان قال فما تقول فرمَس ژٕ کیٛاہ وَنان حظ قال ہُوا اجل رسول اللہ دوٚپمَس یَتھ منٛز چھِ خبر نبی علیہ الصلوۃ والسلام سٕنٛدِ ٲخری وقتٕچ یعنی وۄنۍ چھِ نبی علیہ الصلوۃ والسلامَس وفات کَرٕنۍ بظٲہِر چھا کُنہِ جایہِ چھُنہٕ کُنے جایہِ نیران نہ حظ اَتھ منٛز چھِ نبی علیہ الصلوۃ والسلام سٕنٛز وفاتُک ذِکر علامہ اللہ اِزا جاء نصر اللہ تِکیٛازِ اللہ تعالیٰ دِیُت أمِس یہِ خبر
ییلی فتح گچی ول فتو فتو مکہ اور اتن چھ فتح مراد فتح مکہ فذالک علامت الاجل ییلی فتح مکہ گو ائی پتہ ون تحمید پہ استغفار کرو یش یمی دلالت کہ نبی علیہ الصلوۃ والسلام چھ من زیادہ ٹائم سی دنیا اسمس فسبح بحمد ربک پاس تو کرو تسبیح رب سن واستغفر بکر استغفار انه کان لیکن اللہ تعالی چھ توبہ قبول کرن وول قال عمر ما اعلم منها الا ما ترى بشو تیز انا رحمۃ اللہ یہ تو شو زانا یعنی میت اسی پتہ اور یہ ایم پروڈ بزتی سیدنا ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ باپا یہ کہ گہرائی یہ گو فیک وقال ابن مسعود سیدنا عبد الله ابن مسعود وانا کم متعلق عبد الله ابن عباس متعلق لنی ما ترجمان القران ابن عباس کو تا بہترین چ ترجمان القران سیدنا عبد الله ابن گویم چھ بیاکھ ناو یہ کیاہ چھ زمان ترجمان القرآن یہ چھ ترجمان القرآن ترجمان القرآن گو سپوکس پرسن لو ادرک اسناننا ما آشرهم منا احد یلی سانی ایجی واتی تیمیز کیا چھو ہند کمال یلی ان چھ اللہ کھوٹ یہ تا گہرہ یہ تا دانا یہ تا علم ویم ساتن یہ آج چھو گیس سانی ایج مد واتی یہ کیا آج ایپا دونا آج چھ مسانیب آئی ما کانا نظیر یعنی ایمس آج نی ایمس نظیر آج نی مثال ثانی آج نی حاذا مع ان ابن عباس آشا بعده 36 سنه یش کاس ونا عبد الله ابن مسعود تیمی جن ام پتن چور وزن زند کتس کال سیدنا عبد الله ابن عباس 36 سنه شیتر وری پکو د علم اس کوت حاصل شیتر وری بروٹ من کات عبد الله ابن مسعودن اگر یہ سن ایج تای وہ جی کوتا عالم اس اور یلم ام پتن شیتر وری چی بی گزاران زندگی یہ کوتا عالم اس امس کوتا گہر نظر اس فما ظنك بما اكتسب بعده من العلم يعني گمان چھن پتہ ایم کوتا علم آسی حاصل کرن وقال ابن عمر لسائل سأله عن آية سیدنا فاروق اعظم صاحب مسئلہ اک سائل پرس مسئلہ ان تلک الى ابن عباس ایمون نو تو گچو کم نش سیدنا عبد الله ابن عباس پس ال فاروق اعظم کرو کو گرے پر عبد الله ابن عباس ایمس پرسو فانه اعلم من بقي بما انزل على محمد ایمان پر محمد علیہ الصلوۃ والسلام سن امدن وحی نازل اس نا گسان یعنی تم کوڈ کرن وے یا امدن سو زانان چ زیادہ تم مو چ ساری کو ان کے زانن اور کوس ابن عباس وقال عطا امام عطا رحمہ اللہ کرم بیان مشہور تابعی ما رایت قط اکرم من مجلس ابن عباس فکر مشن فک اعتبار کہن مجلس اس مت استواجن اکرم واجن یہ سکم مجلس اس اسان کیا جی وعظم خشیتا آگو علم بیا گو پتہ تتھ اندر اللہ تعالیٰ سن خوف خشیت خزو خشو سچ وچ پہ آس مزن ان اصحاب الفقہ اندہ امی نش آسان فقہ وال تھی یعنی امی سبجیکٹ تھی و اصحاب القرآن اندہ صاحب قرآن تھی تم امی نش پران و اصحاب الشعر اندہ شعر تھی آسان اتن تم تھی پرنے یس درہم کلہم من واد واس ہر کچھ اس امی سمندر مز سیراب کران یوت اس اندر وسط ہر کن پھنس مز اسم سیراب کران پرت کس وقال ابو وائل امام ابو وائل رحمہ اللہ کران بیان خطبنا ابن عباس وهو على موسم ای و آل على موسم الحج من عثمان ای دا دیت خطب اور اسی کس ایام چلا حج کی ایام حج کن ایام مز کم دیت خطب عبداللہ ابن عباس پتتہ سورت نور امام کو سور کر شروع فجعل يقرا ويفسر فرقت بي تفسير كر فجعلت اقول يل مي وشت يمو كوس تفسير كر سوره نور اس ميون فانس ما رايت مشو وشوت ولا سميت نشو بول كلام الرجل مثل يتي شي شخص اسم كلام نچو بيوت مت ابو وائل شو مشهور عالم تابعي يشو دنيا كان علماء ني بيوت مت بڑن بڑن چيد چيد عالم ني بيوت مت ممكن صحابه نيش مگر ان کے ون دم مشن وشمن مشن بود مت يتو كلام اسكو شو انا ولو سمعته فارس والروم والترك اگر اهل فارس بوزن تم ان کے ایران روم ول بوزن یا ان ترک بوزن لا اسلمت تم انا نیمان یوچ کلام صدر تاثیر اور یوچ علم گہرائی والله عثمان على موسم الحج سنه 35 اي بدن بلوك حکمران سيدنا عثمان تا اي ویڈیوز 35 ها پستر کیشنان یوزی والله علي على بصره ان قد بنو سيدنا علي بن ابي طالب حكمران بصره اسپت قلم ما قتل مزا الى الحجاز يم سات پر سيدنا علي شهيد کرنا يم واپس کو مدينه
فأقام في مكة باتهري كتيب مكة ثم خرج منها إلى طائف قد غي طائف فمات فيها سنة ثمانية وستين يموكر قد انتقال كثيري مدن أرهر هجري من الإهداء والسبعين سنة أي مجلس هنس إيج رحم الله الباسية ربنا تقبل منا إنك أنت السميع العليم.